بلوچستان ءِ دمگ چاہسر تربت ءَ جاہمنندیں مارشت سائیکلنگ ایسوسی ایشن ءِ باسک قاضی امان بلوچ ءَ وتکشی ءِ گرودار نوجواناں وتکشی ءَ چہ رکینگ ءِ سرپدی دیگ ءِ واستہ کوئٹہ ءَ چہ سائیکل ءِ سرا سفر بندات کتگ۔ زانگ بیت کہ کوئٹہ، قلات، ضلع لسبیلہ، پسنی، گوادر ءَ چہ واپس وتی شہر تربت ءَ سر بوتگ۔ ڈی بلوچ کراس ءَ چاہسر ءِ چاگردی رہشون ءُ ایدگراں آئی ءَ را ہار گورا دات ءُ وش آتک کتگ۔ سائیکلسٹ قاضی امان ءَ گوں وش نیوز ءَ تران کتگ ءُ گوشتگ۔ او مئے دراگیں مستریں مسئلہ ہمیش انت کہ یوتھ ءِ توکا موٹیویشن پیداک کنگ، آئی ءِ توکا اے آگاہی ءَ پیداک کنگ کہ اسکل بسکی وانگ ءِ ساتھ ساتھ، ہنر ءِ ساتھ ساتھ۔ ڈگری بچا ہچ فائدہ نہ داں اشکیں۔ آ تک کہ ہنر سکی آ وتی پاکٹ منی ءَ کشی دیما شت کنتیں۔ نو وانگ مئے آ ایجوکیشن لیول نہ ایں، مرچی یوتھ کہ موبائل ءَ گوں ما ہمگرنچ ایں تو آن لائن کار بسکی۔ ما چاراں بنگلہ دیش ءَ 80% اسٹوڈنٹ وتی پاکٹ منی ءَ وا کشگا ایں۔ ما لوٹاں مئے یوتھ اوں ہمے کارا بکنتیں۔ ایشی ءَ چہ ما یونیورسٹیاں ریکویسٹ کناں کہ آ ووکیشنل ٹریننگ سسٹم ءَ انٹروڈیوس بکنتیں۔ او پنچ آئی ءَ کہ اسٹوڈنٹ وانگ ءَ یا ششا وانگ ءَ، آئی ءَ را موبائل کار، آئی ءَ کوکنگ، آئی ءَ را ڈفرنٹ ٹیکنیکل یا کار، ٹیکنالوجی کار بسکار انت تاکہ آ میٹرک ءَ کہ آ وتی اسکلفل ہیومن ریسورس معاشرہ واسطہ جوڑ بیتیں۔ اے منی تقریباً دہمی روچ ایں ما ادا رستگاں۔ او من صرف ہر روچے ٹریول نہ کتگ کہ شپا ما 11:30 ءَ پسنی ءَ سر بوتگاں۔ پسنی ءَ روچا ما کیمپین کتا۔ اچھا، خودکشی وت یک بیماری نہ، ڈفرنٹ وجوہات بنتیں۔ یکی بے روزگاری ایں، دومی استیں مردم ءِ توکا مطلب انسان ءِ سوشل ریلیشن خراب بنتیں، انسان مایوس بیتیں۔ سیمی ما گنداں کہ بلینگ ایں، بازیں مردمے سوشل میڈیا توکا بلی بی، آئی تصویراں سیکشول ابیوز ءِ حساب ءَ بلیک میلنگ یوز بیتیں۔ دگہ بازیں ریزن ہم استیں کہ انسان ءَ را ڈپریشن ءِ توکا مستریں جو انوں وجہ استیں مئے اسٹوڈنٹ توکا سموکنگ ایڈکشن او مینٹل النس ایں۔ مارا 24 گھنٹہ توکا وتارا گھنٹہ ایکسرسائز نہ دیاں، ہمے آ کہ وانندہ طبقہ اسٹوڈنٹ ایں، یوتھ ایں، آ بالکل مینٹل ہیلتھ ءِ بارہ ہچ پرواہ نہ کن، ہمے واسطہ زیادہ مایوس و ڈپریشن و بازیں کیسز سوسائٹی بھی اتکگاں۔ گیش قاضی امان ءَ گوشتگ کہ نوجوان چاگردی سلکاریاں چہ وتا دور بداراں، دانکہ جنجالانی آماچ مہ بنت ءُ وتکشی مہ کن انت۔ وش نیوز، کیچ۔